درود میفرستم با بیننده گرامی رادیو زودی از دفتر مرکزی رادیو زودی از شهر پراگ و صبح شما ایزان بخیر باشد. امیدوارم که اون نفرانی که این لحظه ها استراحت دارند استراحتشان به فراغت است و اونهایی که در کار هستند کارشان خوب میگذرد و برایشان برای کار میخواهیم و با سپاس از یکی شما که چون همیشه بیننده وفادار رادیو زودی هستید و منتظر میشوید که ساعتی 7 صبح بر وقت با وقت پراگ ما برای شما چه خبرهای تازه رو میگیم. خب من خبرهای زیاد در دست دارم که بیشترش مربوط به تاجیکستان است و مسئله های مهم رو فرا میگیرد که به حیات اکثریت مردم تاجیک داخل دارد و از این خاطر برای شما مشورت میدیم که تا آخر صحبت ما رو همراهی کنید. ولی قبل از این یک نگاه میاندازیم به وضع باد و هوا. امروز 3 ینوار ما در پراگ باریدن برف رو منتظریم. تخمین می شود که هوا 1 درجه سرد باشد. در مسکو نیز هوا برفی طبق پیشگویی آب و هواشناسان سردی 2 درجه زیر صفر قرار میگیرد. در دوشنبه امروز هوای آفتابی پیشگویی می شود. انتظار می رود که حرارت در جریان روز 11 درجه را تشکیل نماید. خب چون چند روزی اخیر در سرخط رسانه های تاجیکستان و روسیه اکثرا وابسته به فوجیه در ماگنیتوگورسک خبرها چرخ میزنند و من نیز خبرها رو از اونجا شروع میکنم و باعثی که متاسفانه جسد مادر و 3 کودک تاجیک از زیر خرابه های بنای فرو رفته در شهر ماگنیتوگورسک روسیه پیدا شده است. نجات دهندگان روس بعد قریب 3 شبانه روز توانستند جسد آنها را از زیر خرابه ها پیدا کرده به نزدیکانشان بسپارند. سفارف کنسول گنرالی تاجیکستان در یکاترینبورگ که در شهر ماگنیتوگورسک قرار دارد میگوید جسدها را به سردخانه ها انتقال دادند و به قول جناب سفارف جسدها از سوی خویشاوندانشان الکی شناسایی شدند و باید به تاجیکستان فرستاده شوند. فرو رفتن قسمی از یک بنای چند طبقه در شهر ماگنیتوگورسک صبح 31 دکبر رخ داد. در پی آن شهروند تاجیکستان شهرت اولفاتوف از زیر خرابه ها زنده پیدا گردید، اما همسر و 3 فرزند نابالغش طوری هم گفتیم در این حادثه هلاک شدند. طبق گفته نزدیکان جسدهای رجب اولفاتوفی 24 ساله، احمدی 6 ساله، فاطمه 4 ساله و سیموسینی 3 ساله باید به تاجیکستان انتقال بیابند. آنها ساکنان ناحیه کوشانیان ولایت ختلان هستند. طبق اطلاع اخیر مقامات حالتهای فوق‌العاده روسیه از زیر خرابه های بنای فرو رفته ماگنیتوگورسک تا حال جسد 37 نفر را بیرون آوردند و تقدیر 5 نفر دیگر تا حال معلوم نیست. کنسول تاجیکستان در یکاترینبورگ همچنین گفت در آن قسمت بنا که فرو رفت 2 عائله تاجیک زندگی میکردند که خوشبختانه یک عائله پرنجات داده شدند. به قول جناب سفارف عائله 7 نفره محمد رزق سمیف با فرزندانش طریق کران سلامت بیرون آورده شدند. خود محمد رزق سمیف در صحبت با رادیو زودی گفت نجات یافتن او و فرزندانش از این حادثه معجزه است و بنایی که فرو رفت در مرکز ماگنیتوگورسک واقع است. در همین حال وضع سلامتی شهرت اولفاتوف تا حال وخیم گفته می شود. اولفاتوف از بیمارخانه شهر ماگنیتوگورسک به شفاخانه ولایتی چلابینسک انتقال داده شده است و ما کارمندان رادیو آزادی با خانواده این مرحوم همدردی خود را بیان میکنیم و برای شهرت اولفاتوف شفای کامل میخواهیم و البته ما این موضوع رو بازم دنبال میکنیم تا ببینیم که چقدر نفران بازم از این خرابه ها بیرون آورده میشوند. خب خبری ما که حالا من برای شما خواهم گفت مربوط به دارندگان و اینکه صاحبان ماشین در تاجیکستان است و متوجه باشید با آغاز سال برخی خدمات و اجازتنامه های دولتی برای صاحبان ماشین های شخصی در تاجیکستان بالا رفته است. از جمله نرخ بیمه و یا سوغورده حتمی ماشین و اجازه سیاه کردن آینه های ماشین عوض شد. ارزش بیمه حتمی ماشین ها سر از 1 ینوار سال 2019 به حساب میانه از 170 سومانی قبلی
تا به 250 سومانی افزایش یافت، یعنی 80 سومانی بالا رفت. بنابر امور رسمی شماره عمومی ماشین ها در تاجیکستان ایول سال 2017 به بیش از 436,000 عدد برابر بود. خب این به آن معنی است که به حساب میانه هر عائله چهارم در تاجیکستان صاحب ماشین است و گران شدن نرخ سوغورته به بودجه این عائله ها تاثیر مستقیم خواهد داشت. نرخ اجازتنامه یک ساله سیاه کردن آینه های ماشین های شخصی نیز از 3100 سومانی قبلی تا به 3420 سومانی بالا برده شد. در بازرسی دولتی اتومبیلی تاجیکستان این خبر را به رادیو زودی تصدیق کرده، گفتند که با نظر داشت تورم نرخ خدمت رسانی ها هر سال افزایش می‌یابد. مقامات میگویند که پرداخت‌ها از حساب اجازتنامه سیاه کردن آینه های ماشین ها در تاجیکستان به بودجه جمهوری وارد می شود، اما به بیمه حتمی ماشین ها در تاجیکستان دو شرکت تاجیک سوغورته و سوغورته اولین ملی اجازت دارند. تشکیلات اولی دولتی است، دومی باشد مربوط به شرکت خصوصی فراز می باشد. شرکت سوغورته اولین ملی عین زمان در مرکزهای تشخیص تکنیکی ماشین ها که نیز اکثر به فراز تعلق دارند 100 نقطه فروش بیمه را در اختیار دارند. بیمه حتمی ماشین ها که یک بازار سیر درآمد به شمار می رود تنها زیر دست همین دو شرکت است. موافق قانون های تاجیکستان هر صاحب ماشین در کشور وظیفه دار می باشد که بیمه داشته باشد، در غیر صورت ناظران بدهه حق دارند راننده را برای نداشتن بیمه جریمه کنند. بنابر گزارش اودیتوری که در سامانه رسمی سوغورته اولین ملی نشر شده است، این شرکت در سال 2017 بیش از 952,000 ماشین را با مبلغ 65 میلیون سومانی بیمه کرده است و تا زمان نشر این مطلب شرح شرکت سوغورته اولین ملی و تاجیک سوغورته در مورد سبب‌های قیمت شدن ارزش سوغورته ماشین دسترس نشد و باید گفت که گران شدن ارزش بیمه حتمی و اجازه ماشین های سیاه تنها تغییرات نیست که رانندگان تاجیک را در سال 2019 انتظار می باشد. بازرسی دولتی اتومبیلی تاجیکستان عین زمان مسئله تغییر دادن رقم های قیدی دولتی اتومبیل ها را بررسی دارند. با این منظور یک کمیسیون تأسیس یافته است که ضرورتی از رقم‌های 4 عدده به 3 عدده تبدیل دادن رقم‌های قید دولتی اتومبیلی را بررسی می‌کنند. خب مقامات ضرورت این تغییرات را در هماهنگ نمودن این مقررات با تجربه بین المللی می‌دونند. 2 نفر از همصحبتان رادیو زودی در بازرسی دولتی اتومبیلی تاجیکستان گفتند که در مورد گزارش به رقم‌های قید دولتی 3 عدده قرار قبول می‌شود، ولی هنوز مهلت قبول چنین قرار معلوم نیست. همچنین روشن نیست که با قبول این قرار رقم های دولتی عمل کننده یعنی 4 رقمه به کار می شوند و یا نه. خب تغییر رقم ماشین خرج خود را دارد متناسباً و فعلا 210 سومانی می باشد. خب در حالتی که رقم های 3 عدده قبول شوند و مورد استفاده قرار بگیرند و ما نیز پیشکی شما رو بینندگان عزیز از این افغانی آگاه خواهیم کرد. رو می اندازیم به خبرهای جهانی. دونالد ترامپ پرزیدنت امریکا از کشورهای دیگر به خصوص روسیه، پاکستان و هندوستان دعوت کرد که در حل مشکل افغانستان فعالتر باشند. او گفت که مخالف حضور در روزمدتی سربازان امریکایی در این کشور جنگ زده است. ترامپ روز 2 ینوار در جواب به سوال خبرنگاران تاکید کرد که در سالهای 80 قرن گذشته دخالت مسکو به امور افغانستان باعث مفلس شوی و فروریزی اتحادیه شوروی شد. او اصرار می‌ورزد که کشورهای دیگر نیز باید با مبارزه با طالبان و گروه دهشت‌افکن دولت اسلامی همراه شوند. به قول پرزیدنت آمریکا سالهای 80 قرن گذشته اتحادیه شوروی به افغانستان نیرو فرستاد زیرا تروریستان مستقر در افغانستان می‌خواستند به قلمرو شوروی داخل شوند. حضور آنها درست بود، ولی مشکل بیشتر از آن بود کشور مفلس گردید و در نهایت امر اتحادیه شوروی روسیه شده است. خب بینندگان عزیز، طول چند روز اخیر شما زیاد درباره تقدیری که سرنوشت پرونده وابسته به قتل طلازاده هویدای 5 ساله از ما میپرسید و باید بگم که دیروز بعضی از جزئیات در این حادثه دسترس رادیوی آزادی
шуд, як афсари баландпояи раёсати умури дохилии Москав барои саҳлангорӣ ва роҳ додан ба таҷовузи ҷинсӣ ва қатли ҳувайдои 5-солаи тоҷик аз мақомаш барканор гардидааст. Валерий Пучков, сардори раёсати минтақавии серпух ва ки ҷиноят дар қаламрави зери назорати онҳо сурат гирифт, барои он аз мақомаш барканор шуд ки иттилоот дар бораи рафтори шубҳабарангези муттаҳам ба қатли ҳувайдоро тафтиш накарданд. дар раёсати мазкур рӯзи 2 январ ба радиоозодӣ гуфтанд ки Валерий Пучков полковники полисияро моҳи декабр ба нафақа фиристоданд ва ба ҷои ӯ Александр Самохин таъин шуд. ҳувайдои 5 сола таври шумо ҳам маълумот доред 22 июли соли 2018 дар назди хонаашон аз майдончаи бозӣ дар шаҳри Серпух ва нопадид шуд ва ҷасади ӯро як рӯз баъд дар борхалтаи варзишӣ дар назди роҳи оҳан пайдо намуданд. баъди ин Александр Сёмин, як ҷавони 27-солаи рӯз бо иттиҳоми таҷовузи ҷинсӣ ва қатли ҳувайдо дастгир гардид. Ба гуфтаи муфаттишон, дар хонаи ин ҷавон ки дар ҳамсоягӣ бо хонаводаи ҳувайдо истиқомат дошт, изи пои кӯдак ва нақши ангуштонашро пайдо карданд. ин фоҷиа муҷрирони тоҷик ва ҷомеаи русияро такон дод ва баъди он 4 афсари полиси Москав аз мақомҳояшон барканор шуданд. Валерий Пучков, ки собиқаи 25-солаи корӣ дар ниҳодҳои вазорати умури дохилии Русияро дорад, моҳи августи соли 2016 сардори раёсати минтақавии полиси Серпухова таъин шуда буд ва бо барканории ӯ дар маҷмӯъ 5 афсари полиси Москав барои саҳлангорӣ ва нотавонӣ дар пешгирии қатли тифли 5-солаи тоҷик аз мақомҳояшон сабукдӯш гардиданд. Дар ҳамин ҳол Абдусалом Саидов, падари ҳувайдо ки ҳоло дар шаҳри Москав қарор дорад, рӯзи 2 январ ба радиоозодӣ гуфт хабари барканории Валерий Пучковро шунидааст, вале ин хабар духтари номуродашро дигар барнамегардонад. ӯ ба радиоозодӣ гуфт ки муҳокимаи Александр Сёмин моҳи декабри соли гузашта ба таъхир андохта шуд ва 10 январ баргузор мешавад, яъне 7 рӯз баъд ё як ҳафта баъд. вай афзуд азбаски хишовандони Александр Сёмин сай доранд ки ӯро бемории равонӣ нишон дода аз ҷавобгарии ҷиноӣ озод кунанд. ӯ Дагир Хасавов, вакили дифои шинохта ва раҳбари созмони Драконтаро киро кардааст. айни замон ду вакили дифои дигари рус аз ҳаққи Абдусалом Саидов дар додгоҳ ҳимоят мекунанд. падари ҳувайдо Тиллозода ҳамчунин ба радиоозодӣ гуфт айни замон ҳеҷ ҷои кор кардан наметавонад ва фақат аз паси қазияи ҳувайдо аст. ба гуфтаи ӯ доистонии кулли Тоҷикистон ҳам аз доистонии Русия аст дар таҳқиқи одилонаи қазия кӯмак кунад. Абдусалом Саидов мегӯяд талош мекунад то гунаҳгор ҷазои сазовор бигирад ва чунин фоҷиаҳо дигар такрор нашавад. хуб, агар мурофиаи додгоҳӣ бидуни таъхир 10 январ баргузор шавад, мо ҳатман дар бораи ҷузъиёти он барои шумо хабар хоҳем дод. ба ҳамаи онҳое ки ҳамин лаҳзаҳо ба мо пайвастанд, бори дигар дуруд мефиристам. Шалои Гулхоҷа ҳастам дар субҳи барвақт дар канори шумо бо хабарҳои тоза аз Тоҷикистону ҷаҳон ва бо сипос аз яку яки шумо барои ҳамроҳӣ. нигоҳӣ меандозем ба хабарҳои дигар ва меравем ба ҷануби Тоҷикистон. доистонии вилояти Хатлон дархости ифтитоҳи парвандаи ҷиноӣ дар робита ба марги Даврон Бобоев, як марзбони тоҷикро рад кардааст. ҷасади овехтаи Бобоевро рӯзи 11 ноябр дар ҳамоми яке аз воҳидҳои низомӣ пайдо намуданд. доистонии низомии вилоят дар номаи ба унвони Фирӯза Бобоева, модари Даврон Бобоев, است که خلاصه متخصصان مرکز جمهوریوی تشخیص طبی و سودی در ولایت ختلان نشان داده است. دوران بوبویف بنابر سبب بناگ و خلل دارشوی فونکسیای عصب در حموم بکار خوابیده قسم حربی خود را آویخته و دست به خودکشی زده است. دوران بوبویف در قسم نظامی 0306 متعلق به نیروهای مرزبانی توجیکستان واقع در نویه 5 خدمت میکرد و بهار سال 2018 به صفحه نیروهای مسلح دعوت شده بود. در دادستانی نظامی شهر بختا روز 2 ینور به رادیوزودی گفتند از بس که عامل‌های جنایت در قضیه مرگ مرزبانی جوان را پیدا نکردند، پرونده جنایی هم باز نشده است. اما با گفته یکی از آنهایی که در تحقیق قضیه شرکت داشته است، دوران بوبویف بعد شنیدن خبر مرگ بیبیش گویا افسرده شده و خود را آویخته است. اما فیروزه بوبویeva مادر این سرباز به رادیوزودی گفت در واقع مادر کلون دوران روز 8 نوامبر یعنی 3 روز قبل از مرگ پسرش درگذشت، ولی این خبر نمیتوانست سبب خودکشی دوران شود.
و افزود تا اشکار شدن حقیقت مرگ پسرش مبارزه میبرد و به دوستانی دیگر باره مراجعت میکنند. بعد گفت که خودکشی در صف نیروهای مسلح تاجیکستان در گذشته مشاهده شده است و یکی از سببهای اصلی آن را بدرفتاری با سربازان میشمارند. در قسم نظامی 306 که دوران بابایف خدمت میکرد ماه مارس سال 2018 مزبوجان منصور یک ساکن نوعی کونی بودان به هلاکت رسید و تشخیص طبی معین کرد که سرباز جوان بنابر لط و کوب پای در پای با دسته بیل و کفیدن اسپورچ با خونروی شدید هلاک شده است. دادگاه نظامی قرغانتپه 2 ماه بعد از این حادثه مهرالدین نورف کاپیتان قسم نظامی را به 2 سال زندانی شرطی محکوم کرد و 2 نفر برای پس زدن شأن و اعتبار افسر از صف نیروهای سرحدی اخراج شدند و به 2 نفر دیگر برای سهلنگاری تنبیه دادند. روز 4 مارس در حوزه انتخاباتی ولایت مختار کوهستانی بدخشان رقم 1 انتخابات عضو مجلس ملی مجلس عالی تاجیکستان برگزار می شود. در انتخابات یادگار فیض بر عوض عضو اخراج شده از حوزه انتخاباتی شادیخان جمشید به عضویت مجلس شامل می گردد. این تصمیم روز 2 ینور در جلسه کمیسیه مرکزی انتخابات و رایپرسی تاجیکستان گرفته شده است که تحت ریاست بختیار خدایارزاده رئیس کمیسیون انتخابات برگزار گردید و شادیخان جمشید تا 1 اکتبر سال 2018 در مقام رئیس ولایت مختار کوهستانی بدخشان کار کرده. بعد انتخابات پرزیدنتی تاجیکستان از ترتیب و انتظام در ولایت از مقامش برکنار گردید. به جای او رهبر بنیاد آقاخان در تاجیکستان یادگار فیض تعیین شد. فیض فعلا اجرا کننده وظیفه رئیس ولایت مختار کوهستانی بدخشان است و قرار است نامزدی او را مجلس ولایتی تصدیق کند. همزمان شادیخان جمشید به مقام معاون وزیر بهداشت تاجیکستان تعیین گردید است. قرب دلار آمریکایی در روزهای اول سال نو در بازار سیاه بالا رفته است. تاجران میگویند هفته قبل میان هم و با صرافان غیر رسمی $100 را با 965 970 سومانی عوض میکردند و حالا ارزش $100 تا 978 980 سومانی بالا رفته است. این در حالی است که ارزش رسمی قرب سومانی در مقابل دلار آمریکایی از تیر ماه سال 2018 به تغییر باقی مانده. هر $100 بر عوض 941 سومانی خریده و با 943 سومانی فروخته می شود. ولی فروش دلار نقد محدود است و در ولایت سوق در یک روز یک نفر بتواند با قرب رسمی تنها $100 بخرد. تاجران میگویند بعد عید سال نو و در آغاز سال طلبات به دلار می افزاید و تغییرات در قرب ارز آمریکایی به تجارت آنها تاثیر منفی می رساند. تاجران بالاروی قرب دلار را به حالتی بعد از ارزان فروشی سال نو رفت میدهند و میگویند که حالا موسم آوردن مال نو است که معمولا از چین و ترکیه وارد می شود و به گفته مصاحبان رادیو آزادی همین طور قرب دلار در بازارهای سیاه سوق در برابر روبل روسی نیز بالا رفته. روز 2 ینور $100 را به 7200 روبل می فروختند. بنا به پیش بینی های حکومت تاجیکستان قرب سومانی تا آخر سال 2019 نسبت به دلار همگی 3% پایین خواهد رفت و در مرز 9 سومانی و 70 درم در برابر $1 قرار می گیرد. خب در این قسمتی صحبت بار دیگر نظر می اندازیم به قرب معین کرده بانک ملی تاجیکستان و برای امروز ارزش اسعار خارجی در بانک های کشور چنین است: $1 9 سومانی و 43 درم، 1 یورو 10 سومانی و 75 درم و 1000 روبل روسی باشد 135 سومانی و 50 درم است. خوب طور میبینیم قرب روبل روسی تا حد پایین رفته است. این چند دقیقه بود که بینندگان عزیز من برای شما خبرها رو پیشنهاد کردم و با امید روز خوب شما و با امید همراهی شما در بخش‌های زنده دیگر که بعد از 3 ساعت دیگر بازم تقدیم شما می شود، من شما رو به خدا میسپارم و بعد از 3 ساعت دیگر یعنی ساعت 10 با وقت پراگ شما رو در تقدیم سرخطای خبرهای روز و بعد از این در برنامه خبری با خبرهای تازه منتظر می شوم.